أنا الحقيقة جيت مساندة في نجم نقول زميل رغم الفارق متاع العمر ما بين وليد وانا المنجيل زادة بروباغاندا معناتها الكل نعرفهم أصحابنا وحتى كان مش هذايا جيت زادة على خاطر وليد ولد حمام لنف le retour de l'enfant prodigue qui m'écoule c'est un on a eu presque le même parcours à quelques années de différence خاطر هو ولد الجامعة التونسية سينما الهويت في السنوات 90 يبدو لي وانا في السنوات 60 دونك ماناش ياسر بعاد على بعضنا والله فيلم تاع اليوم شرش فيلم صور في حملم في بارتي اون غران بارتي يحكي الفيلم على معمل يسكر في فرنسا يحل في تونس تبع زوج شخصيات ايرفي اللي هو معناه فرنساوي عمره 50 سنه يلقى روحه عاطل على العمل وفؤاد اللي هو الجون اللي يلقى الخدمه على نفس الماكينه في المعمل اللي حل في تونس ويتبع لي ديستان نتاعهم في المقاومه نتاعهم ضد سوا فؤاد معناه في خدمته اللي طلعت ما يخلصش برشا الكل هو إيرفي في البطالة اللي لقاها في فرنسا. فيلم شرش بتاع وليد مطار أول لون ميتراج نتاعو. جي يو ليكسبيريونس دافوار أن رول بتاع كريمة. كريمة اللي هي بنية تخدم في المعمل. وتعرف فؤاد اللي هو انتربريتي باغ حمزاوي. ويعيشوا اون تخي بيل هيستواغ دامور أنسامبل. selon l'évolution du film bah dit qu'à toi tu vois comment ça à un moment donné elle se trouve face à un choix entre la raison et le cœur donc je demande aux spectateurs de venir le voir habite nous que le la production l'intège ou le tawzir à la خاطر مكنونه مكنوت لام نتاع ليسي تحمم لمف الكل من سندات دخول مجانيه وتلمذوم الاغلبيه نتاعهم ينشطوا في نوادي سينما نوادي صوره نوادي رقص نوادي مسرح والولاد والبنات هذوما العدد نتاعهم كان بين مؤطرين وتلامذه حوالي 80 الشرش ما فهم الفون فون دو نور لسه معنا بالفرنساوي على البند معنا الريجيون اللي تسكر فيها المعمل سي لو نور دو لا فرانس الفون دو نور معنا خاطر الريح تجي من الشمال معنا هي الحركه اللي تصير فيها زاد التنقل بتاع المعمل هي الحركه اللي يجي منها الراسماليه معنا الاوكسيدون هو اللي يحكم مالوغوزمون اليوم والترجمة بالتونسي شرش اختارتها في لغة البحر خاطر هي بيد معناها اسمه فون دو نور في لغة البحارة التونسة شرش خاطر ريح ايكيفالون برشا خطر اللي ما فيهش حوت معناها ما ينجموش ياكلوا ما ينجموش يخدموا وحاجة أخرى زاد الريح معنا ما نعملوا كونتر تبدا ريح قوية ليتر هيومان امبويسون Moi, ma grande fierté, c'est d'être un métèque. C'est-à-dire que je suis né au Maroc, j'ai vécu jusqu'à l'âge de 10 ans au Maroc. Je suis une espèce de Français un peu mélangé. Et du coup, moi, quand des métèques me proposent des films, je suis toujours d'accord. Et Walid en faisait partie, hein, ça fait partie des métèques. Et après, qu'est-ce qui m'a plu? C'est de dire, qu'est-ce qui me plaît dans ce film? C'est l'endroit social où il raconte un truc, c'est quand on est un ouvrier tunisien ou un ouvrier français, c'est les mêmes mecs. C'est-à-dire les frontières. C'est pour ça que je reviens sur le côté métèque. C'est en fait, on s'en fout de là où on est. C'est qu'en fait, on est toujours, on se fait toujours arnaquer par la société. Qu'on soit un ouvrier tunisien ou qu'on soit un ouvrier français, on est les mêmes. On est vraiment les mêmes mecs. Enfin, je trouve ça important de s'en souvenir. Voilà. Et ce film, il parle bien de ça. Gladiateur, film. فيلم انجليزي واحد وتوا معناتها المخرج اختارني ما جيتش هكاكا المخرج صاحبي هو وديما نقعدوا مع بعضنا ومعناتها شيخ عليا هو ديجا معناتها يعرف معناتها شعبي انا فهمت كيف الرول بالنسبه لي انا هو عمل الكاستينج اما بالنسبه للرول نتاعي انا معناتها كيما نقولوا ليبر تكلم كيما تحب واحكي كيما تحب فهمت كيف كل شيء مقبول مني اكسبيرونس باهيه وجوك هاو جو تمثيل معناتها حاجة باهية ياسر حاجة باهية ياسر مع ليكيب جو مش عادي جو مش عادي جو مش عادي مع ليكيب عدينا يامات على ميا